نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بھائیوں، میری بہنوں اور میری دوستوں، آج آپ لوگوں نے کچھ کرنا نہیں ہے بلکہ صرف اور صرف سننا ہے آیات الکرسی، جو سارے کلام کا سردار ہے، اور اس میں صرف اللہ جل شانہ کی بڑائی ہے اور کچھ نہیں ہے۔ اللہ جل شانہ کی وحدانیت ہے۔ آپ اس کو جس نیت سے سنو گے وہی آپ کو ملے گا، چاہے کوئی بھی آپ کا مقصد ہوگا، وہ آپ کو سیکنڈوں کے اندر نتیجہ آپ کو ملے گا۔ لیکن میرے بھائیوں، شرط یہ ہے کہ اس ویڈیو کو اول سے لے کر آخر تک ضرور بھی ضرور دیکھا جائیں۔ اگر آپ ویڈیو کو آگے پیچھے کرو گے تو کبھی آپ اپنے مقصد میں کامیاب نہیں ہوں گے۔ ویڈیو پورا دیکھنا لازمی ہے، اور اس آیاتی کریمہ کو میں نے کئی بار دہرایا ہے۔ آپ لوگوں نے غور سے، دھیان سے ایک کونے میں بیٹھ کر 1000 لوگ بھی اس کو سن سکتے ہیں، ایک آدمی بھی سن سکتے ہیں، چاہے کہیں پر بھی ہو آپ سن سکتے ہیں، لیکن شرط یہ ہو کہ وہاں پر شور شرابہ نہ ہو، کیونکہ اللہ جل شانہ کا فرمان ہے کہ جب آپ میں سے کوئی تلاوت کلام پاک شروع کرے تو اس کو غور سے سنا جائیں۔ اگر آپ دوران تلاوت میں گفتگو کریں گے تو آپ کے اوپر وبال ہوگا، نجات نہیں ہوگا۔ تو چلیے اللہ رضا کی خاطر اور اپنا مقصد پورا کرنے کی خاطر اس کو ہم شروع کر لیتے ہیں سننے کے لیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ لا الہ الا هو الحی القیوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم،
له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.